ورحمة الله وبركاته. اليوم أعلمكم كيفية تسوون حارس في لعبة ماينكرافت. أول شي لازم تحتاجون iron، بلوكة iron، بلوكتين، تحطون بلوكتين iron، تحطون هنا بلوكة. استنى شوي، okay، سويت هاي. مثل ما حطينا بلوكتين iron، تحط هنا وحدة وهنا وحدة، وتحط يقطين هنا. خلاص صار لك هذا الحارس ابو خشم. وهسه اعلمكم كيفية تسوون رجل ثلج. تحتاجون هاي سويهم، تحطون بلوكتين ويقطين، مثل ما تشوفون صار رجل ثلج. تقدرون هم تكنونه هذا، مثل ما تشوفون هذا هو قاعد يركض. والسلام عليكم ورحمة الله وبركاته.